زوج الاولى يدفن سكي هذا زوغ تدارت الكوكو نغ وين يتوسن نطاس سوذار كوكو ألي تزكا ديك السواسني 1910 وكلي 1911 تيل دار كوكو أدن ولي شي يقيم من دي آخر خاطر مدينة تيل دار مدينة لان فروج لان السوار لان مكوان يعني ذا ريبان يعني تعسان نوالي من زمر دناف ميلا شال لافرات ديكران ذا غان ذي الشفاوات مزداغ دينا غنولي ميلا ونزمر غادي كدا كي تناجيتيس تيمونياج فمرو القاضي فحند القاضي فحند احمد بوختوش اسيد سويت كلين ولي يعني كل حال وقبل كان يعني انا دي ونتسنى في الدار ونتسنى كلي اشو كلي زمات ناوي تورا غنوض sur place نوالي داغن pour plus d'informations كوني نبغى نكشم on va plonger dans l'histoire surtout ما ننسى des vestiges اللي تقابلن قصنا قد الحكو وينسى في كتابين ينسى في المشوها ينسى في légendes كوني مرنا في ذفرات في القاعة اما ذا الحيض اما ذا الخام اما ذا السم اما ذا شو اللي زمر تسنادب نتفرح طاس نتياس بقينا ونقرا والنا غادينا بدي هكذا ريبورتاج. يحيى اسمك شنو؟ يحيى شو هضرنا في الدار؟ تروح على كون خطأ. شحال تقارض؟ سنة أولى. أولى. عندها تقارض؟ لماجي. ها؟ لماجي. أوي. نتقرا السنة ثانية. أوي تحرشاض. أنت تقرا هذا قنون؟ أيت يحيى. أيت يحيى وجه. كوكو أيت يحيى. كوكو. كوكو. أنت تقرا يحيى أيت يحيى كوكو. كوكو. هي خرف لون اسمح لون كلين دوكالتي دوكالي تبعنا إذا كابلي بروفوند السيقاق لي وساد تدرت كوكو ها جيت يحيى بيشلي يمكن درزو غادي يخدم الزيك حندو القاضي وكلي عمر القاضي تاجل دانسن اتوالي في الميرين يقيم في لي تراس لا غانا يمزداغن داكي ما إلا وين غادي كي des témoignages ديما voilà إذا ضو تولي ما تفري وكلي كي حالها mais j'espère نساعد les moments كيفن donc voilà كوما قريبا راني في فيهين je vais pas parler. اخي فلان يا مسمح لك مسقسيها نكون سدار باش ساقي انظر ذاكي يقلا حندو القاضي كون وسط مغارين ذاكي اش تشفى فلاس زمراك مسقسيها كامل تشفي غير عندي حيطران حكون فلاس اشو تحكوا اشو كحكون فلاس كل يما يحكون فلاس زيك يحكم غير ديال ايه يحكم غير ديال شوا ديال دخلنا كاع طنطوز ايه يسعى الخير يسعى الخير يجي بحال مرة يكسس ندت ويجاش ما يتحيي انت دير لزني ما ديال نطاق المهي باس تموت 18 كانيا ايه نوب اللي تموت تموت مطوتيس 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 ما طيب جاي كطمطوس ها تموت مطوتيس جاي كطمطوس بعدنا ناس اسمك كراسنيني عند ما تنبر وتنبرا وقاعد انت وحش انت وكذا أصبر معي وغاز نسلشير يفرق معايا نسلشير بيوخم وشوي بوجي يا خويا الناس ايام كاسنين ناس يا حمار في مسهوره غادي صعبه بوتين. ثورة سامطو تنقي وتسعة صافو تاكي راح ماربو الناس يعطيكم الصحة يوث في فاسنيس كي خدمة هكا. ابرا الخير بغانا سنين حسوا بيان سميت تاع بويا كي نوعا إني سنيني إذا قد سنيني إذا قسمها أمكا صعبة سنيني وأمكا الخير كينيا أنا توحشت الهدوء أخي عسكرية أنا تايحين نايا الناس حنا يتوحش الخير أسيدي القاضي أنو يزوايا عسكري بدوايا الفيل يعني يزدهمس يتوحش الفيل أنا يزدهمس أدات مرة مرة ما تخمم جاني كان يشفى الموت هنا رحمة مضر فرحة كي ويسوق كذا كي اشنو تحكوا تقصدوا حكونا في القاضي؟ القاضي ندا يعدى تقاثر توحشر خاطر يوعر تدخ ما يزر بيتي سلجي هاك خاصة بورتون خاصة بورتون صغار لكن كي كدا تمكن خاصة بورتون صعيدة بورت مستحيل صار يعني مديك جا صراحة خاصة يعني ندافع خذ شواري سامي خميس مازال زادونا لا الزاوية يجي خمنا كي نترجعوا طبعا تهود انا حتى تهود في مرسة إمي أنتي خمي ما صار يقعدين خمسة نهار ما ندور داك السين خمسة من ورسينا ورسيتي عجا ما زبادو ديك الساعة هكا دايما رستاك عادني لا تروح ما كسرش ما تروح ما كسرش معايا عمر غاشية. Donc Tachantegel a existé au temps du royaume. C'est la pierre naturelle qu'elle a. Après قال تاكلي. Donc وديك سمعت هذا قديم. وكذا وكلي. تبان بي قديم. C'est la mosquée actuelle. Donc à l'époque du royaume, c'était un palais de justice. Donc ça a existé bien avant le 14e, 15e siècle. C'est tout, mais donc اسمي ديك الشمسي داري الطالب. Donc هذاك شغل هذا كاين عمرو القاضي في كايس نتا شغل في كايس تما كان داير رازنا ندي ديكاس هذا خدم مسا يحكم دي مسالينس. تاكي لابا تسيكي تسوالي اللي قيم تقديم دوك وكيل الجامع الجامع mais زيك دخم القضيه خم كي توالي donc وكي il a déjà à l'époque ني نامرو القاضي mais شغل il a été restauré il a été repeint خدمنا شويه انت كي قلنا زيك l'état initial الناس تفند la pierre يفند كنا هني البنيه ساكن كي توفنا في عرسي même le style architectural الناس شغل جماعة كنا غير identique كنا كنا عباس جامعنا عباس لا عباس parce que c'était la même époque les deux royaumes berbères ديال خدني ميران qui ont fait barrage l'invasion ديني l'invasion turque la conquête turque espagnole malheureusement ارتقالا فرقا سوالو لها parce que شغل واجب وكرف دوك كنا كنا نخمم pour faire face à l'ennemi. Donc l'ennemi commun. اشنو السبه؟ السبه تقديم مازيغ toujours صح نسعى كاع تسميني subjective نسعى على السر فهمت؟ Donc تسمينا جا toujours on n'arrive pas à s'entendre. كشي تروح لروينا بس يظلي شو تحكوا لنا justement؟ حكينا فاش parce que نولوا فيغ بالك manque d'informations ونهضرات في مسألة هنا كان بلي لو كان ندوك les deux royaumes قمنا كنا avec leur force c'est les Turcs تغمنا شنو قيم داكي c'est بالك même Alger توحكم على روان كوكو pendant 7 ans 1520 1527 pareil 7 ans يحكم Alger. Donc après خاطر بس قربنا للبحر. Donc les Espagnols ما شفنا الكايس لو كان متفاهم parce que على حسب كنحكوا لك les historiens هناك لورانس كنا كشينا في ال côté maritime وكتطفى ال côté terrestre تاع intérieur ومتفاهمنا راه شي خدماني force incroyable. Même c'est-à-dire حد القاضي اللي يخدم le royaume تاعي. Alors vraiment دابا يوعى كلش ادخل باش هذا واش اسمه ديالي كذا اللي غير باش الروشيين يقول يوضو الروشيين هاك يقول غاديين يقول يوضو. ايه voilà وكي سكا نور اقلي زاتس donc يبغى يعرفوا ربي le 29 2011 يلو le 10 9 68. نسلم نحفظك غور تمازيغ. C'était quelqu'un de formidable que je le connais. Franchement, je le connais même très très bien. C'était l'un des متولد ذاتي كي تفيق بلي il est réceptif, il est réceptif داغن. En plus صدري يحمل هذا يعاون العباد. مرات ما قرا نتسيلا ديالنا il voulait faire quelque chose pour moi. يعني كاين حوايج تقريبا. يعني كذا les moyens بدل قوة لا ندير alors باش تفهمي سيافو ربي سيافو ربي سيافو ربي voilà. لكن t'imagines c'est-à-dire t'imagines الروشيه قالت اشنو السكر ينس. خلاص معاك بالك c'est le point fort de la garde du royaume. خلاص كان كي تاع وكسا كاع كي تاع الساسين donc les sentinelles لقيت غير من بالك donc il domine كل la vallée. اما بوبهير اما الخوت ديال السوحات ديال السوحات هناك بوبهير والسيباو نلقى السيباو. شو تبورت نصور يعني تبورت نصور تبورت نصور راني oui لا شي la rentrée تبورت ديه اروبي راشي هكا والسوله اروشينا شبحال ني غاك السوارين نديهن justement oui انا ولا غورس توري تهرو صديق اشتبالك انا ينفوت كتابين تروح تودرين. Il a fait un travail d'investigation sur le terrain. اما كيخدموا ولد معمري. اي voilà. ام تهرو صديق اش نتسف ذاك؟ تهرو صديق سقسينو مغار متفلسف ربي السيدة ابراهيم تاع l'époque ني de les années 1800. Donc نتا بريد حكينا في 1700 في حضرة فيه. Donc كنا حكينا 1700 1600 في حضرة فيه. نعم très important. C'est pour ça نقرا toujours نكتب تهرو صديق c'était une bonne référence. خاطر c'est quelqu'un déjà غران مليح l'époque et puis et puis يحمل الغاشي تروح يسقسيثن وانت ما تنسقسي يكتب l'époque. واش تروح هكا تروح هكا instituteur نتاع instituteur يحفظ dictionnaire déjà سمي لا ساتكاليتي زعما ما تسنطق خاطي. Et puis نتبافس يبغى يستخرج لك ولا بغيت تشارشي ياس ومن بعد après بودي une petite mauvaise note راني استخرج لك هي لاكون الناس افادوا ولا افادوا ولا الناس زرد الناس ما بغات صغار الناس حتى dictionnaire حفظيت après روح مسكين يكيس يحفظ dictionnaire après يوغال دابا باش يخدم ال test il a appris le dictionnaire avant cette qualité tu te rends compte après تمشي على ذنبك باش تقرا confiance il a appris le dictionnaire ال primaire. Et apprendre le dictionnaire à l'époque, c'est pour ça qu'il a pris pour moi. La trompe de الفراعنة. خاطر كي يكون يخدم les cours élémentaires. Mais زيك داك واش ولا قدر كوكو ولاش دار داك يقول كوكو مدير ولا داك وهنا حمد القاضي. هذا قناة دار كوكو قناة تدار. ها؟ لان. خاطر يولد même سكورير من نروح الجهة بورير يواد ذا اي غير شو تيجي بوين ذا سكمي قزرا اشو. C'est stratégique. C'est stratégique par rapport. Exactement, ماشي كان هكا قد خليتي ديكون. ما تنطف وقته وقي شكو دينيك تعمل juge, non? وكي صاي كي قال هذا قديم هذا D'origine. D'origine ويك بعد خدم الناس la faïence وال carrelage, mais تبع toujours l'ancienne construction. Donc زعما ديني باللي دهني ال juge دهن سين. C'est possible دهنك. Donc دهن c'est كذا صورة c'est خانك tribunal. اه tribunal يتولد حكا هذاك par exemple du juge. ويلي par exemple ثاقي يفوترني واش شحال مقران ها؟ ايه ولا شحال زورنت؟ كي قال هذا قديم اش تقول هذا قديم. Même la forme كي les voûtes les arcades. ها؟ يفك لافواكي. اه. ميمي كان يعاود. اه oui. زيت القرمز. زيت القرمز كيوغني. كيفاش وكي الشيخ بيبري وكي عندي تبدا ال juge, non؟ اه زيك كنت الجامعة قديمه. مازال يتصل مرتوله. مازال مرتوله تنزل ديك الصلوات الخمس. Mais الجامعة دي est-ce que tu as remarqué ساعة l'énergie تقيم بخير. Bien sûr تطابري زمانك السواس تحس مانك باللي يكون كواقلك هذه الجامعة. اقل كي دير الجامعة ça parce que c'est construit avec la pierre, il a épousé la terre, il est bien orienté, ainsi de suite. كي déjà باقي ما حسا ما يوبيا. اه oui. عندها اه oui. اه لا يبان شوية الصورني يبان شوية الصورني ذاكي. Donc خمناش الساس donc يلقى الساسيس. ايوا إلا خاطر الصورة كي هضرة إلا يسعى واحد 2 كيلومتر كساعة. ها؟ ايه. واحد الشيء كان la plateforme اللي ايه. واحد انا من عندك نار نصور. موجودين لا بكيت تسوي نزرو يا كي l'époque. ودنا لا مش. يا سكر يبان بوبهير. اه. بوبهير انا مدة la chaîne لا سكر ويتودادي وازرو هذاك. اه oui ويتمد la chaîne. La chaîne. انسي سوا يبوبهير وكسر. بوبهير يبوبهير وكسر. وكسر يبوبهير. اه. La chaîne لا سكر المدة ويتودا خاطر ماهوش les moyens. اه. Alors تودع عندي l'époque ني هو باش بنا ناكل صوراكي parce que واش صورو ذاك يجيك الدولة. Donc مرا ديني بلي ساعين chaîne العسكر دي سيا ما ديهين ce qui fait que حندو القاضي يجهد. جا شحال العسكري قال داكي سمي السلطة. سمي السلطة plus 120,000 120 120,000 عاجيو. 120 عاجيو مسيب العسكر. ولاك دنيا ست ساعتين دابا يا لا parce que يجي داك يسد. اه. يسعى بوط داك الدنيا. اه. هذا هو اللي تريد يروح الصوني يسد سد فيه. اه. يروح السيا يروح السيهيل يروح هكين. اه. باقي كي يجلس هذه يلبس روحه يدي ترس يروح السيا هكا هكا يوفا كي دار قلت سينا شطو دوينا فوالا روحك الور يفاسي هنا مي شطو دوينا الا ونا النصور ديالي كم يتاكني مي تبور النصور باسكو حجب داك اكيد حجب. اه. حجبتي تاك الور لا سير بورت دونتري سي هنا ابري ذاكيني تروسون بلين داك قال سنة ربي قاضي تروسون بلين دا ان نيك دينا ساي من التونالني الى السياكي يكشم السياكي راح ولات رثيغات ندافع عند سوقان دا تاع أمشي تخمن ولا عندي تعدين سينا سوفرا تعدين سوا غير ذيه يفا عندك إلا ناس ثيغات ندافعين. D'accord. يكفى après la plateforme كاس مغزل وفا les traces يرامبي واحد 2 متر كذا ويسار يروح هكا سوا دا فين انا نزيد نوالي. Je trouve pas شويه هكا نزدعس. لا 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 نخدم ساكن السلم ساكن الطرف وهذا لا. Ah oui. صح. ولا شوف سامي سامي سوية سالك المويه في راه ماشي بزاف المويه تعمل حتى تجبر في راسك. قلت لي تاع تبع كنت انا. وي. ايوا كي غارف. غارف لا قديم. غارف قديم سي غارف من الزيت. الزاد من الزيت. ما سراوات. دونك جيت ربحت. ها؟ ايه هيك هتشوف ذكية هو ذكية. Donc tu fais partie sornée. أي أي ليل هذا إيه روح. اسكن شكي صرني ها وي ها داكور. الوجه يروح هكا هكا. la plateforme يروح السيا هكا يروح اما la plateforme داك اللي قابو شنو وكي يا هنا داك الفيلم راني هنا قابوش وكي. ايش دارك يا سيدي علي؟ ايش دارك؟ دقيق كوكو. يسوى معاكم. D'accord. J'ai de belles images, ça y est. Hein? Ah, j'ai de belles images. كيس قالوا كان يجي سيدي علي. سيدي علي طالب تكين أخوة تخوبتيش. أستاذ الجامعة. كافر. هي الزاوية تاعي دابا كيس تخوبتيش. سيدي علي طالب اسمي عمرو القاضي يتمسها مرادك بيرسون. سيدي علي طالب يديدس يتكونسييت ستادريسوش تروح داوا اسم سواي يسفهماسني الغشاوي دي سي لوروا يفوض ريسبكتي لي تورك دي تريك كوم سا سي بور سا يسي الشان سيدي علي طالب ودي كاك كونت عمرو القاضي ديريكت خاطر برا القاضي غانت لا هما سموحان مي قبل فين غنقوماس سيدي علي طالب il était يدس c'est pour ça الشان ولا السر شو العلاقة الا نجر سيدي علي طالب اكد عمرو القاضي après نغاثو مسموح خاطر غير يتشور les ennemis parce que سامي نتا il était contre les Turcs 100%. Après عمرو القاضي يبغى غالبا même غادي يخدم les relations اكد les Espagnols contre les Turcs. Après صحابنا كان الناس commencent في ثورة وقاد يخدم les relations اكد الكفار contre هادو المسلمين. الاستعمار الترك pendant 300 ans دارونا تير. ايه mais عمرو القاضي على بالو قالوا ديما هادو ماشي مسلمين هادو. لو كانوا مسلمين يديروا يحنوا على الناس. فهمتي دابا؟ Après سيدي علي طالب يفهم الشوارع دا beaucoup plus que عمرو القاضي. ماشي غير الوالي كان كيقول. هذا صح. C'est un type très très intelligent, très très stratège. ماشي وكي صورنا دوك يوت في السيهين ويض سيكي وين شوف لا وكي شويه لكن la rentrée تاكي la rentrée كيما قالت بونسو la porte principale اني ذا تاكي لا روشيين روشيين d'accord d'accord امش او يشوف لي مودع يا عشان كان اسكي اسمي زدان لي ترك ابري اسكي اسمي زدان لي ترك ام كان يجي كوكو تجي تبور روشيه كذا روشيه كذا سيك كذا ما دوك تجي تبور نصور. Parce que شو هذا كذا نتوع parce que كذا خمنك كانت هذا كي parce que خمنك واحد. ما تخمم ما قد ما عاشن داكي par exemple باقية. لا عشان داكي راه يكون في الأرض. Parce que خمينا شي كويا شي سلاك كتصوير كويا شي. يشواثن ويا شي وافيا كذاك. ما بريد هنا ويا شي. الروس كي تعس هكا هكا هكا. ذي هنا تعس هنا ثمينك. فهمنا؟ لك كي تختار. سيدي كرا تختار انت. البالي نسندي لا البالي عندي زدا. Normalement تا كي ساجي. الفارجين نسندي لا. Normalement ذي. كان يجي سنتونا ساجي. Oui. وين؟ وني ال palais ديالي زغان ديالي ساعدين دي الشرا ديال كلش. D'accord ذي دوك كاين الزاوية. Oui هنا oui هنا لا سمي لا دوك كاين الزاوية اقلا ماشي مرة قبل ولا كنت فيرمي ذاك. وين كان يقلا. ازروين ما نوجه فلاس ما نوجه في زروين قريب يدبو والله وسهل جوكا تسكلا جوكا تسكلا عندنا نقايا ريسك عماني واه سياكي شوية ديال هكا جوكا سياكي. هاك يا واضح راه صب راه جهاد سرد ولا قزرويني الليغ ابري ولكن جاك السنة سي كتفايد بيان كيما قلنا تدخل لكرات باقي سؤال كرات انت كيف تواع باقي فيه ويثينا دنديه وي تما كي كاين ياك تماينه ذي داك داكور شاد 4 لي كراتيك 1 2 3 4 داكور ابري سي كي الطب سوا جاهل سوا مع ياك خيي ثمانينه في هنديه تفجا وتسبع وتفرا الى كنت تشري مرة فيه ناس تفجا كيلوين باقي ليه هنا تواري كيلوين فاكيس تفجا هذيك هكا شنو ورا المشيات السوحه في الصورة تسمى تو لا تسمى اللي كتوايا تسمى توايد كلش ما داي واحد ولا سواثني داي واحد تسمى ولا تقابل انت شي زرا سواثني سيري بن سنة الناس يزرا ترنت داكور غلبنت اجي كنت بدر تدري كاع عاود يعني تاكي تاكونيت تاكي وقال تبعت تاكونيت العشرة يحيى تدري انا قلنا اكمار تبعت مقلع صوامع الفيلاج قالوينا الصحنون نيكس ديك زميمان وكسالاكي السيدي عمار بواحد سبعة بري وماذ كاين وكسال تسجلت تبعنا صوامع كومين دو ميك اسمه دار دو ميكلا مثل عندك غزارينا سي لا فرونتير قالت يحيى صوامع الفيلاج نساوي بليو ايغوفاف ايغوفاف فيه دوايا شد درجه الحماني باش الحماني شامبيون دافريك دو بوكس رسام وين؟ تلقى تقى تقني يحيى تقى يحيى وسالك المخارطه يحيى عبد علي يحيى عبد النور داكور علي يحيى تكمل هذاك الله يكون لك سعاد اسندلان الشيخ محمد انا كاين ودي فانا ساكي وقالت يحيى مار سيري فيلاج تبع يحيى دونك الفيديو غال في رسالة يحيى دوك ما دير بوفهير دي سيت تاوي بلا يا دوك تسير بوفهير ما في صيغة دايلو شلا ما كون تبغى العوسن دوك وهذا سيف سيباو وهذا سيف سيباو دوك يختار كناكي يختار كناكي باسكو حكر تعوص كلش كلشي ذاك شوية الجنة شي وهذا كاين 10 خليليه وهذا كاين فيرا خليليه فيري بوفاك كاين فراوسن داكور وهذا كاين خليلي شوف لي كولور وقيد اكسوناكي وقيد لا صورني داكور هذه يصوب كسر ديريكت يصوب كسر بوكس لا بلاتفورم ديال ايفيدامون هذا كاين لا سنة الشكاتين غات. زمان تواريخ؟ زمان تواريخ؟ زمان خاطر. بون. جاك كتصب مثلا بيني. كتصب هذه. ماذا اسيدي علي؟ تقصدني وحش الفيل عندي جماس. داكي اسمها كي نقرا داكي كونوي يمشي تحكم داكي كونوي اكزاكتومون. صدير اكزاكتومون تحكوا راه يتقارن كي حكون كتابين عاشوراء انا سي العازم. داكي اش له ستة في لاسيا ربي حكيتي. حكيت ديجا يماس باسكو ديجا ستة على ليبوك. شفرا سميتها قصيطه ديال الفيل يتسمى سي بحال اللي يخدم. الورا تسريح يكساسنت ومن بعد اسمي تواضورنا تدار تواضورنا وبلوس تا ولا سيما كيا تسمى كنا تدار الساعة كل مرة شاك كل يوم شنو باش تا ولا سن الماكيا يفاكي ومن بعد باش نجمع الناس الا نكشي حفاكي فلانا غيك شي يفاكي ومن بعد اسمي غيبض النار الصح رحنا باش اسهضر ولا فاكيا اسهضر طريق يخدع ما يجلس هكذا وكذا الورا خمن يقا كل يوم انا ذي نوال مشاركنا كيتسمى بالك لا تسكينا ابري سحسين هنا ابري تامطوسي تيكرن جالس بيرني غما فيا وين ساعات ابري تبدا الدواء جات وحدس ابري سقوقي وكي تكمي هاد يولي شنو ندي ابري ولا يعقد الناس امشي ناس الفيلاكي ناس الفيلاكي الحقيقة مسكين الناس دوماس ابري الناس دوماس ومن بعد ندي قيم يمثل يتوحشوا الفيل انا ناس دوماس يوحش الفيل دوماس يعني اليوم كان ذاك قرنا استزرف الفيل باسكو يسي ترجع تيجي يساعد على لي تراسي ساعة ما يوث تا هذه قرنا السيا بالقاضي هذه بيتنا خاطر ما دينا مي ماما يسي وكاين هذا حمدي كاع يجينا ندينا عمر ذا يقول ما عرفتش اسالي tu peux pas descendre si gars obligé là descendre parce que ذاك انت راسي فيه ذاك لا تراسي داير اتا وكي اتا الميرني اتا الميرني يروح هكا ذواكي الميرني ساكت انا اتا نكريهين هذا كيف هذاك العادي وكيف هذا كيف ياك هذوك كيما داك الساعة ايه يسعى 2 كيلومتر يسعى 2 كيلومتر دوار دوكا في كذا نصب ما يدير زعما 3 كيلومتر بالمال اي وي الصح لا حق رباطك صح والله العظيم وهي اللي كنت نطفى لي زيماج هي سي با فري كنت نزرع كاع وي ابجا داكي ثورا بوينتني سي بوبهير الميدا واغي تمدو ايواغ وي تمدو ايواغ شتوش يعني مي واش لي شحال كي يسعى لي سولدا وثاني 5000 5000 سولدا 5000 سولدا 120 عادي الشركة عادي مثني ضبري تقصدني بون هنا باش قارنك نيا تقصدني نقولوها يحكم الجزائر وين ثاني خير الدين يمفك طريحه روح من الاسباني لا روايو وثني يا يفكي طريحه بريك شما الجزائر 7 سنين جبل كوكو 7 سنين حكر يحكم 1520 ارمي 1527 يحكم الجي ابري ولا ابري كيخدم خير الدين يبود كيسقرنا كني يهكا ديمانيس ابري واحد سوافور واحد يعني خسار ومن بعد ابري نتا il avait pas livré bataille il n'avait pas livré يولي كان كيزابيل يخسر بري بودو كل اش كيصرا تاع جيس الجي مي فاز طاي toutes les dynasties بس les قاضي فغن طاي contre les Turcs. Tu sais pourquoi؟ Parce que الرجل ذا خداع هو عاونت باش هذا pour libérer بقايات après دلاس après جيجل ومن بعد après دان Alger. Mais عروجك كان يكشم الجي إنغا سليم تومي. أورك سليم تومي ضد بس الحمد القاضي. Il a touché à la famille. Après, تكتنيش دي وخار. C'est pour ça après ميكروح الروج. مثل السبعة يتيو. اشنو السبعة؟ ماشي كان كيتيو. يتيو باش تدي حلها الغورس. ايه. امام باش تدي حلها الغورس يتيو. خاطر ثاقي كغرات كاين بون يقرا غرا شي تقرا. من هو قاعد بوضقي؟ ذاك قرايه بورس ذاك قرايه المدافع سوا تبورت قصدك مفتش طوح نمشي طوحي ثلاث بورس هكا بوزال. من بعد زمنت. هو متى بورس بوزال؟ ذاك تقليب غادا في لي بيكين لي بيكين ذاك ما هناك زمنت. ذاك صدق ذاك العربي تيخمناه خاطر تاكي صحت. بعد ترى السور لا تاخذ ترى سيدس. السور نعرف كان ندي الطرق سنة. ما تصدر الزاد تصدر الزاد. سمعت سلام. خاطر يبان كي تاكيس. هذاك الطرق فيها. ذاكي بريس عدد دبري سوكشي نكس ها من عدد القيا ذاك انا عدد وبريد الشجاع زين سعدد دبري واحد 46 ساعة دبري ذاك ودي طرح الصور مثلا ذاكي ها شوف ذاكي ها أنا ندي فاس الصور نعمل أنا مدة ذاكي هذا بوثني هذاك التراسي ذاك يا تودون الشغال و تبورت نذلة. ها؟ تبورت نذلة. ساي ذاكي عشان ندير الدراكة ثورة ذاكي سياكي هكا ذاكي. إيه مي تبورت ني ابري مي تهود ناس كبوين تسنى غدا كرانت كان بوينت ديجا. بوينت وقفات. ابون مي ابري عدد اللي بير ذاكي تسمى باقي ذات راسي نسيك واحد نسالم. داكور مي ميكس تبورت هو تكسب. على ليبوك ني بون صافي هذا شحال اللي سيك ترافيكون دو ترافيكون تو بور. Trafiquant tout bord, donc les vestiges zouzouten, pour effacer toute trace historique. غادي هضرنا في المضيق فمزرو بكدود مازيغ فما دونك وكيد دي سوينسن لا بريف في حالكم النافذ ليكول l'éducation nationale n'a jamais cité le passage d'Arwan Kouk dans l'histoire. نقرا كان دي 15e siècle اميد 17e ابري يحكم قاعد دو سيكل ان بو بلوس ولا شي ديال ليستوار. Le royaume de Coco, donc à peu près 1510 jusqu'à 1797. 1797 après اجي بوخونتوش ورخو ورخو يدوك سونا يخدم اجي قبو خسرنا نخدم هزامي نو ديسك نصف بوا داك صفو فلا سي بور سا البروبليم نتكن ورشني باسكو يا اون غير فراتريسيد انكرويابل اونتر هذيك ورخو يحكم ذاكي ابري يمضي يقول هنا نوقفوه مي افيك لي انسكريبسيون كيخدم ادمينستراتيف لي فرونسيز انستيتوت ديفورمي كي يسمعون وي ذاك خممت سي بور سيباري لي غروند فامي كابيل وي ذاك فهمت وذاك سي سا ذاك سي لا كونتينيتي الصور قال ربي سي اون فيشتيز هيستوريك ام ثاكي. Est-ce que tu te rends compte du degré de l'ignorance ناغنا خاطي؟ Degré خاطي. J'ai un cœur froissé. ما تولي les grands penseurs algériens, soi-disant, les grands penseurs qui ne donnent pas l'importance à ces choses. القاعة c'est l'existence, c'est la base de القاعة. Même les géologues, ils doivent faire leur travail. Oui, c'est les géologues, ils font un travail d'investigation, de recherche, d'études, les fouilles. Ils doivent conjuguer leurs efforts pour un objectif commun, c'est de déterrer ce qui est caché. C'est-à-dire, شوي وهمه d'un côté زعما نسعى un esprit révolutionnaire ذي مازيغون et puis تفض القبائل en personne نوثني ils ne donnent aucune importance aux vestiges historiques qui peuvent témoigner de notre histoire. نوثني تزويرين تروزو بالعظيم تهدون après زعما مثلا par exemple une vestige une statue كتحط تزنزن ستوفرا c'est-à-dire aucune importance. Après زعما غير باللي خدمن الشر ال pouvoir c'est vrai كي تقرا. Mais le pouvoir, ce ne sont que des individus. Le pouvoir, ce ne sont que des individus. يزمان نكوني. زمان نكوني mais وي لان نولا بلي خدشنا راه الفايده نتمورت يوكزود donc نكوني يقدنا في moyen مش بلا العياض بلا الخساره بلا منو يقص نغضر البنيه. La première action, c'est un vrai. نغضر يقص البنيه. Voilà. ديك طونات ستوكلي نسميك القدار نسمي وين ساعة مسني وين ساعة ولا يصوفن les sages يمسناون المغامزنين يمكن قال الزيت c'est l'anarchie totale. انت داخل l'anarchie كلشي يروي كلشي فهم غير كاين زر القبالي ما راه لافت زر القبالي ما راه قلت on a perdu nos valeurs, on a perdu nos repères. Mais ouais, ديالنا شتاكي que j'interpelle هو ديال la mieux placés, surtout ديال رانا طاس les intellectuels ندير rôle. Ça ne suffit pas de faire des études dans des écrits, dans des livres, dans des recherches. Mais il faut passer sur le terrain. Il a pas الزيك ils ont pas fait l'école publique ورانا ديال l'école ولا غرفة زاكي publique راني سدات راني تمس راني فشل رانا في الساس نتمتين la société, les valeurs sociales, la sagesse لا même ال savoir يفنا غازي وثنتفع على نتبع على راجل نتبع على ال chemin بالنسبه لعيبه تجمع تروح لا شيء. C'est l'école de la vie سينا غرفة ندونيس. قبل كان يعني نادي بغيغ او نفتاو يعني quelques éléments pour situer أث القاضي dans l'histoire. حندو القاضي يدي سبدن تاقل الناس كني vers 15010, c'est-à-dire 1510 1511. دي تزوارا الى خنروح من بعد شويه ديال l'histoire لواني الى قد ظلم بلي نسعى ذاكي ثلاثه ثيلذا تيمقرانين إقلان حكمنت تمورث نتمازغا أدنطف إحفصيا يعني حفصيد سي تونس ألما رسيف بقفو إداد في الجايث وإذا شوك لي حفصيد la capitale c'est تونس داغن mais زمان في الجايث c'est une deuxième capitale. داغن سكواسيف بقفو أرمات تلمسان لان الزيانيين الزيانيد دي تلمسان كي نوكلي الماروك كلي لان لي ميرينيد. Voilà la situation politique وقبل يعني لوانيو كلي. الى كنزا داغن بلي en 1492 زعناغد les Espagnols après une présence de 8 siècles de la péninsule ibérique, de l'Andalus, de l'Espagne. ميغدزعان نوغاد منوغال donc la meilleure défense c'est l'attaque, comme on était affaibli donc تاكينا طفنا مارسل كبير Alger جيجل ainsi de suite, les principaux ports dans بقايث. دي لاواني إلا le roi حفصيد دي بقايث يعني زعما دينيض الا شويه كذا les Espagnols. اكي نخدم العواني يسعى يون يروح ذاكي كات غوفري يغرا مليح يخدم des études de droit après يرث ال conseil نس وكي سميس ابو عباس الغبريني مدينة ابو عباس الغبريني كي l'époque الغبريني ça veut dire باث غوفري le roi ياكي سميس ابو البقاء le roi hafside de بجاية l'époque لما انا la ville بجاية تشور la corruption لا les riches لا trop c'est-à-dire vraiment تزهر كلش. ensuite وكي ابو عباس الغبرينياكي الى ذي القاضي donc il était juste, il était contre la corruption, contre كلشي يعني c'est-à-dire il voulait vraiment, il était un juge exemplaire. ومن بعد دور ناس دينا كل ويد ربحان كل مدينة la mafia دينا شت كان le roi نسوي ثاني تخومبيس باش كتفهم كانيك مثلا عا سيمانيك فلاس bien sûr انت عم كيخدم le roi ني ابو البقاء يرث الحبس وين غاتا après donc زعما دينا en 300 en 302 303 1303 يساعد القشيش. après ta famille دي سوكت مقور غران c'est des guerriers tout رولاند تمورت نسن d'origine رورير مدبلنا رورير قمنا كي شحال قمنا كني غران فهمان سنان سعان l'avance في مسدورار نظام ام كيخدم ميس نميس حند والقاضي donc سبنت تاكا سما ناس القاضي حندو القاضي ainsi de suite voilà تونس حندو القاضي un donc vers كني au début de 1517 نيربلي. alors وساني le roi نفكايت ماشي ونين غانا جدي صح يساور les Turcs ايوا كان داسن تعاوننا رزعان اسبانيوليين يانا داغورس داغن سليم تومي الا داغن le prince Alger ساورين les frères بارباروس ناس ربعة تعاونهم نوث après ميت négocien يساد اروج بابا اروج نتا مقران خير الدين يقصد حمدو القاضي الناس يتعاونوا باش نسوفو يترك اسمس les Espagnols دي فكايف n'y a pas de problème puisque كون دي سلمان وكي دي الكفار voilà c'est le même combat كاكي وساني donc les frères روج روح عند سي البحار حندو القاضي يسخن دوك ذاك la Kabylie يروح يجبر le premier combat qu'ils avaient livré بيجايا en 1512 وتربحنا لها لكني bon mais كيما كان خدمنا كلي رحنا دلس رحنا جيجي ainsi de suite 1514 ils ont libéré بجايث 2 ans après داغن 1500 414 libéré بجايث 1516 ils ont libéré Alger. Mais دينا تضرا الخديعة عروج جام كيخدم juste سنك mais quand ils ont libéré Alger donc les Espagnols روحن toujours les frères بارباروس ديال البحار حدو القاضي جبار هكذا العسكريس الجزائر Alger était vraiment liassée tout ils étaient libérés جبد et tout. Après, qu'est-ce qu'il a fait à Rouge? Il a profité de la liaison, il a Salim Toumi. اسمي نغا سالم تومي ومن بعد حدو القاضي n'a plus confiance en lui. لا غانا إلا كنضرب لي سالم تومي هاكي لا تقول حدو القاضي لا بالنسبة لي يزاف مليح حدو القاضي إيو خرازت يضرب لي واش زي غادي خداعا لا دا وانتو زاشت كي تركينا كي. Ensuite يوغالد خاطر انت يسفد تايقل تمزروت قيت يحيى. يساولاس داك شويه كني يساولاس كومام يساولاس داروج يساولاس فوالا الناس كانت تكمل على تلمسان اتن مازال لورواني ديهين اتريك لي اسبانيول انزع لي اسبانيول سيهين حندو القضيه ناس خاطين ناس ستوفو غارا يروح هكا العسكري روج ايزون ليبيري شويه كني قاعدين نهضروا تلمسان يقيم واحد 5 mois mais زكيدي من غير كيسن déjà même les تلمسانيين وقبلنا les Turcs قبلنا لا rien du tout. Après même تستفن بلاوي تستفن فوس les Espagnols c'est toujours 5 mois c'était vraiment infernal pour lui. Après يا ولد عروج يا داد بوتليليس ريوض ساليدو زيك نغنت دينا. Après سميت نغان خير الدين بربروس يموت يزعف. Il a endossé toute la responsabilité حندو القاضي ناس إمي يموت هما يميت نغان les Turcs la faute. Alors il lui livrait bataille, c'est pas possible يعني لا ولي شي قرا كل حال bah oui parce qu'ils ne pouvaient pas rentrer en Kabylie, ils peuvent pas gouverner la Kabylie. Après il faut تاكي تسبع على كل حال انت البيتيس قاديش ما تمرت القبايل. Comme le roi de Koukou, il était là, mais après à la fin, il a il a repoussé Hamdou al-Qadhi en 1520 et Alger. Il a Alger Hamdou al-Qadhi pendant 7 ans. De 1527. Et عايشين vraiment à Alger dans الرحمة ربي. Il n'y a aucun problème, c'est de la justice. Voilà, en 1527, Khayr al-Din يروح يبد les renforts, c'est la Turquie, des la grosse artillerie. Il a يروح يصدم مع الجزائر. Après حمد القادر ولكن n'avait pas livré combat et il a abandonné ورد يغرد يسبدد غودران كوكو parce que كان il était, c'est-à-dire c'est une vraie citadelle déjà naturelle. اختاريت d'ailleurs دايرين واحد من الروبورتاج نحكوا يمكن انا نوري les traces نكوي déjà اش بيختار مكاني. Donc يحكم واحد كني 35 ans ارمي زيدي من غير كذا خير الدين. La dernière bataille نوغان les Issers كني après ماشي يعني ماشي نوثين لا ماشي دي با انتي تركيين c'est un des soldats de حمد القاضي soudoyé par les Turcs. خمناش خازافيت c'est un lâche assassinat. D'ailleurs ال combat تاع الروج باد نقيرنتني كلش. Après شويه كي deux fois تحوسنا في لوروانزن وفانت اخذ مي غواروريس. Ce n'est même pas les Turcs qui c'est يون les soldats وفان ils ont découvert باللي il a été soudoyé par خير الدين. Donc خمس خازافيت ils sont repliés. بيج بوث اتفهم كانيس مساميس محمد كما كان شحال سنين après يوارد انا يونان انا فكنا مكانيس محمد نظن محمد القاضي حمد القاضي اكني الميموت après حكمت عمرو القاضي كدا عمرو القاضي كي تقسيط مقور خاطر vraiment sur une longue كني كان période il était vraiment un véritable dictateur, hein, souverain dictateur à 100%. Hein. Il y a à un certain moment, il va toujours en guerre contre les Turcs, il va même les accords avec Philippe II d'Espagne, il va contre les Turcs. Après, de l'entourage, même مسموحان انا نسوي خاطي امشي comment il va livrer un combat ديال الكفار contre les musulmans تاكي تنقبل على يعني خلاص سباو هزدوفان سباكانا يوار مليح. ومن بعد خمسة خمباس نغانت غماس محمد في امكانيس donc 1618. يتفهم كانيس. Après تمطوطيس تمطوط نعمر لا déjà تاتونسيت, c'est une Tunisienne, la famille bourgeoise تونس اللي حفصيين عاوننت صحاب دقه، صحاب ميشلي، صحاب بوكلي الولا كذا بغيت تسمي فكايت سي فكايت ترول انت déjà تبي كاع بوض ساكرود إلو شوية كان كيلوجا دوكروتني عاش دي تونس. Donc remplacé تاعي محمد نسن محمد القاضي يحكمكني ارمي 15 après وني يسعى 15 يوالد سميس احمد. ومن بعد قرناس حن احمد بوختوش ايغار بوختوش خاطر بوختوش à l'époque c'est un javelot, c'est quelqu'un de solide, de bien entraîné يقول داك des soldats ainsi de suite كلي لنوي ذاك يس غير التراب ديالها. Donc تقصد حكمت لكم الدم mais باش يخدم يبغى غادي يسمن العباد، يبغى غادي يسمن العباد باللي ما كانش ترى ديوال. D'ailleurs il n'a pas cherché que le pouvoir يبغي ديال سكريس قلت لكم كان كني دايور الف مازال قناة القرية كي صافي دير déjà ça veut dire بلي c'est des Tunisiens. Donc تعرف هضرنا l'époque c'est كون سقان القرية يجي هنا ريفتيزات تنظيم بان كني. Ensuite باش هاد السيمان يخدم تمغرا الناس اللي عرضه من وثني وكادن ملي واش نخدم باش كاع ناس العباد كي pauvres ساسن ولي كيسدر زمرات تسمح ديسن كيفو هالان كي simples d'esprit. روح نخدم تمغرا يخدم تمغرا كان سواش ضحان y a aucun problème وغالن après زعما شاطر دير ما بيسا معليش. Après شطح هكا يسعد يثني ون après ينغمام ميسني ينغناك اسمو حند القاضي تفهم كنيس. Alors après bon à la fin يسعد علي سيد علي يسعد عن نورخو وتميس فهمنا لا علي موتيس وتميس فهمنا لا ميس كراهن سيد علي نيجا قاعد يتفهم كنيس. Donc دونا légitimement نيجي مقرن donc تفهم كنيس mais اورفا يكراز contre. Après donc نوتيس في دنتاي كيتين تكوكو رحنا الورير. Alors اورخو يروح يلاك ساون la Haute Kabylie يسخدم العباد contre قراص اللي جاك يحكم هذيك تفهم كان بابا لا ويد دن يدس خير لاك دار يدس من la Haute Kabylie وفن ال refuge ديالنا العباد حملتن ما سيد علي قيمة la Basse Kabylie كي دينا غير يقبض après تبدا تموت القبايل الصفوف ولي مقارن لا الصف بدا الصف وفلا الحكومة السن يفوك 597 زعما دينا 597 يفوك يحكم نيت القاضي سي من غير كني ومرانش نربو يا سن grosso modo هات قصيط كيت القاضي. ثورة غنوض sur place نواجي داغن pour plus d'informations كوني نبغى نكشم on va plonger dans l'histoire, on va plonger dans l'histoire surtout ما ننسى des vestiges اللي تقابلن في قد نحكو ينسى في كتابين ينسى في تموشوها ينسى في les légendes كوني مرنا في دثرات في القاعة اما ذا الحيض اما ذا الخام اما ذا السم اما ذا شو كي زمر تنالض نتفرح عطاس نتياس القيمة ونقرا والنا غادينا.